جيڪب آباد کان خبر شامل ڪنداسين، رپورٽ ڪري رهيو آهي Ghulam Hussain Jakhrani, S S P Jacobabad Qambar Raza Jiskani جي سخت احڪامن تحت روپوش اشتهاري مطلوب سميت ايڪٽو ڪرمنل جي گرفتاري لاء کي مد نظر رکندي ٿاڻو اي سيڪشن ٺل پوليس جي شاندار ڪامياب ڪارروائي ڦر جي واردات ۾ ملوث ٽي ايڪٽو ڪرمنلز پوليس مقابلي بعد گرفتار ملزمان جي قبضي مان بغير لائسنس اسلحه، ٽي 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 پسٽولز، ڦر ڪيل ٻه موٽرسائيڪليون ۽ پنج موبائل فونيون برآمد، قانوني ڪارروايون ڪيون ويون. ٿاڻو اي سيڪشن ايس ايڇ او ٿاڻو A section Thul inspector Abdul Hafeez Chachar بما اسٽاف پوليس مقابلي بعد ڪامياب ڪارروائي ٿاڻو اي سيڪشن ٺل جي حدود ۾ شهري غلام ياسين سرڪي کان ڦر جي واردات ڪرڻ وارا ٽي ايڪٽو ڪرمنلز ڦورو ملزمان پهريون گگو عرف در محمد عرف نظر محمد ولد وزير علي جتوئي ڳوٺ عالم خان جتوئي خانپور شڪارپور، سعيد عرف سعيدو ولد حڪيم جتوئي، سراج عرف نثار ولد عرف بشير احمد بنگلاڻي کي گرفتار ڪيو ويو. ملزمان جي قبضي مان بغير لائسنس ٽي پسٽلز، ڦر جي دوران ڦر ٿيل ٻه موٽرسائيڪليون ۽ پنج موبائل فونيون برآمد ڪري قانوني ڪارروايون ڪيون ويون. گرفتار ملزمان جي گرفتاري جي خلاف سنڌ آرمڊ ايڪٽ جي تحت مقدما درج ڪيا ويا آهن. گرفتار اشتهاري ملزم گگو عرف در محمد عرف نظر محمد ولد وزير علي جتوئي ڳوٺ عالم خان جتوئي خانپور شڪارپور جي خلاف ضلع شڪارپور ۾ مختلف ٿاڻن تي دهشتگردي، پوليس مقابلي، اغوا، ڦر، چوري سميت 11 وڌيڪ ڪيسن ۾ ۽ اشتهاري آهي. گرفتار ملزم سعيد عرف سعيد ولد حڪيم جتوئي ڳوٺ عالم خان جتوئي خانپور شڪارپور جي ضلع شڪارپور جي ٿاڻو رستم تي مطلوب آهي.